رب سن ذکر اگو دعا دعائی مسئلہ سوال کرو پنی خط رب مے کر عطا بیا گو کیا رب سن کبریا یہ بیان کر فرمایا تو قدبر اربع و ثلاثین و تسبح ثلاث و ثلاثین اللہ اکبر کیسے چھپارن یہ کار چھپارن ان انسان بستر اس میں بس یہ گسے دنوے بوز گسن پرن پر تو قدبر دنوے بوز جو پرن فرموك أم بدل سعيد لله الله أكبر بريو تسبها ثلاثين وثلاثين أم بدل سبحان الله براتيد لله وتحمد ثلاثا وثلاثين فهو خير لكما من خادم وقلسون خود شو بيهتر اور أم بدل وبران الحمد لله يكارش بارن فرما محمد رسول الله پن حضرت علی مرتضی اور حضرت فاطمہ رضی اللہ دوستو چھنا خادم سے ضرورت نوکر سے ضرورت کیا یہ تھکاوٹ چھو گسان شامس کریو آرام تو سمجھاؤ بو وظیفہ یم ساتھ دن وے بوت بستر اس اندر اسی وسان اور ام پتہ چھ پرن اللہ اکبر کچھ لک یہ ترتیب چھ گڑی تھے پئی دسم اتے دسم گڑ کیا چھ پرن اللہ اکبر چھ لٹ پتہ سبحان الله تيتري لك بعد كشو الحمد لله تيتري لك أوش أي معلومة ونان كي يراب سون ذكرة سوى إنسان جسمني قوة تأتا كرا إنسان سوى يشي تنشن شنا يشي إنسان سندس جسم است ذهني توانه يتي ختم سنان كرت دنمني چيزا اوائی شو ٹینشن منز نیرن ذہنی تناؤ منز نیرن خط ساری خود بوڑی بار علاج کیا ذکر اللہ ذکر اللہ تو آپ شو ذہنی تناؤ ٹینشن اتمنان چھ ایم منز نیرن خط کچھ ساری خود بہتر نوز کا ذکر اللہ بے شو اللہ تعالی قوت تی جسمانی تی بخشان انسان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تمام حمد تعریف شکر سپاس تمس خالق کائنات اسکن یم از بی اکفریت مجلس فهم قرآن سندر تو حسد شرف ملاقات نصیب فرمو چونکہ مجلس بنیادی طور
فهم قرآن خطر منقد گسان اور چھ پرت کن مجلس اندر یہ دست و دعا روزان اے خالق کائنات یہ مجلس سے چانی کتاب اور چانی آیات ہندی تفہیم خطر منعقد گسان رب اس کزی امی پنی کتاب صحیح فهم فراست اتا بیس اتمس خور چھو تت خور اس کزی اس امیدوار بیئی تی کن جائے ات کتاب اندر قرآن اللہ تعالیٰ اسی کن شر نشن قاوان چھو اللہ تعالیٰ تھین تم شر نشن محفوظ زیر بحث چھو سورہ مبارک سورة الأحزاب سجي آية كريمة پريس پتمن درسن اندر اور آخری اس موضوع سوس بدین کس تات معاشر سندر يمتن برائي معاشرتي برائي آس اور بعض برائن هند خاتم خاطر يس اخاج سپت مدينة طيبة سندر پیش آو کی محمد رسول اللہ صلى الله عليه وسلم حضرت زينب رضي الله تعالى عنها سن نکاح کران حضرت زيد سن نکاح كيز گو امك رد عمل كيا آو تت معاشر سندر تم سوري حالات تي استوئي بروخ کرنی اور اس آخری آیہ کریمہ وصوص یہ ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین یمن برائین یمن قباحتن شعاشی تو ہنجی زندگی اندر خاتم کر تكاد اشوي كتاب قران مجيد اخري كتاب او تو شو اخري پیغمبر عليه السلام اسے تون دي يمي دنيا نير نه برون گس عملن يمن براين خاتم گس سوري تصفيه تو اس پت من درسن بروكن تاي اج ايت نمبر 81 الله تعالى فرماوان يا أيها الذين آمنوا اذكروا الله كثيرا أي إيمان والو أي إيمان والو الله تعالى سدوسي كسر سان ياد كرار قرآن مجيد أسندر كنمت مقامات قرآن مجید اس اندر چھ کنمت مقامات یمن مقاماتن پیٹ اللہ تعالی فرمان چھ اے ایمان والیو قرآن چھ یا بنی آدم تی چھامت یا ایوہ الناس تی چھامت اور یہ کن نمتن مقاماتن پر کیا چھو اللہ تعالیٰ بنن یا ایوہ الذین اے ایمان والو اتماو کن نمتن مقاماتن من چھو اخ مقام یہ جی اللہ تعالیٰ انتہائی عزت وقار سان آلو چھلایا تمیس یم ایمان چھو تمیس ذاتی زلزلال سپٹور برد فرمان چھے اذکر اللہ ذکرا کثیرا اے ایمان والو اللہ تعالیٰ سن کریو کثرت سان یاد ذکر چھے واریا فضیلت اور ذکر چھے ایسی بار بار اور ذکر چھے زبان تے گسان اور ذکر چھے دل سے انسان کران مگر اہم نقطہ چھ تین سمجھن یتن کیا چھ ذکرک موقع یل زن یہ سورہ مبارک اس مضمون چھ یہ چھ حضرت زید حضرت زینب سو نکاح تمیک رد عمل مدینہ سندر شور شکر سو پروپگنڈا ایم پت کیا چھ آیے کریم ات کیا مقام چھ جائی کہ اللہ تعالیٰ فرمائے ایم حیثبت کیا فرمائن یا ایوہ الذین آمن اذکر اللہ ذکرن کسیرہ
یہ ما استقاز بل اہم نقط اس قران مجید اللہ تعالی ذکر کثیر ذکر فرماون چھ تہ کیا یہ یلی ماستر اندر حادثات گسان چھ نقط یہ سان سمجھو ات کیا مقام چھ ات مضمون اس جنت یعنی ماستر اندر حادثات گسان چھ اور تمام ماستر چھ پتہ ات حادثس پتہ لگا یا ماشی لکٹ پکچر تھوس برو برو کنی اگر کنی گرس اندر کا معاملہ چھ گسان مشکل گسان چھ حادثہ چھ گسان اور گھر گھر چھ سورے ڈپریسنک شکار گسان یہ چھ موضوع بحث بنان پت اور بسا اوقات چھ انسان ات رد عملس اندر تیوت زیادہ گسان یہ دلس پہ تیوت ہیوان کہ امچ مقصد حیات بسا اوقات فوت گس اور بسا اوقات وچھو تو یہ حادثہ گسان پتہ بسا اوقات تو ایسا بوز بند کھوفر تھی کہ نت کہ حادثہ تو ذہنس اندر تھی ہے فلانی سا گو پتہ سا گو گری حادثہ مگر یہ نہ وقت پتہ تھوت کیا تجارت معامل عزت معامل کہاں تھی اللہ تعالیٰ تھن محفوظ سان گرن تھن محفوظ یہ خطرناک مسئلہ عزت حادثہ گسان پتہ دپان یہ نہ پھور پتہ واپس کی اتھے پہ یہ گو گر مثال اتھے پہ ماچ تھی بسا اوقات سوسائٹی اندر کھانا تیت اشو یہ ترا سوری سوسائٹی پریشان گسان بیچ پہ موضوع روزان کی اور یہ حادثہ یم سات مدین کس معاشرس من پیش آمت منافقن پروپگنڈا زورن پہ اوسمت مسلمان سوری رجحان کمن کن گو منافقن یہ زندگی من زبردست غلط انسانس انسان گھس حادثہ من کڑن پنس پانس ات کن گھس گھن یہ مقصد حیات فوت انسانس کر بس آپ جان تہ نوان مے باسان تصویر آئی تہ قریب مدینس من حالات آسن بنمت اور مسلمان سوری رجحان گو ات حادثہ کن وقت تہ ضائع ذہن تہ بیس سائڈس کن اور یہ بنو موضوع بحث میں گر گر اللہ تعالیٰ فرماوا یا ایھا الذین آمنوا اے ایمان والو ما تھو سوری رجحان تہ ات حادثہ کن زندگی چھ بیئی بروٹ پکنامن منافقن اور پروپگنڈا کرن یہ کور ات تہ نیری زیادہ وقت اور یہ زندگی واریہ تصویر ان تھی بروہ کن یہ بسا اوقات کنس متعلق پروپگنڈا گسان اور معاش تیت پہ رد عمل ہاں رت واد حادثہ من نبر اس نیران اللہ تعالیٰ ات مقام پہ فرما یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا پنن وقت یہ مہ کریو ضائع پنن ذہن مہ کریو بالکل ات رجحانی بنے تو معاشرہ سندس گھر گھر روز یہ واقع دو ائی مز نیرو ذکر کثیر اوے آو شخص اک در خدمت حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماس اوسینی یا ابن مسعود شکن نمت مقامات مز اخ مقام کیا چھ اللہ تعالیٰ فرمان یا ایھا الذین آمنوا مومن گھس زہن حادثہ چھ عموماً گھس پن زندگی مز کوشش کرن حادثہ شکار گوس انسان گھن مگر تقدیرک معاملات تم انسان چھ ہیکان حادثہ شکار گھس تکیاز انسانس چھن اللہ تعالیٰ تقدیرس پہ گرفت تھمس مگر انسان ویسے تہ مومن یہ گھس حادثہ سن پن پان حادثات شکار کر فرما اوسینی یا ابن مسعود اے ابن مسعود مے کر تو وصیت کانہہ شخص ون تمس صحابیس یم پور زندگی گزارمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن مسعود عبداللہ بن مسعود ہم نے کر وصیت فرماس اذا سمیت اللہ عز و جل یقول
نس اے وصیتک سوال کرن والے یم سات قران مجید پران اسک یم سات قران مجید بوزان اسک اور پتہ اسک پرا پرا بوزان بوزان اچھا اللہ تعالی فرماوان یا ایھا الذین اے ایمان والے بس اتی زی توقف کران رکان ایسی اتا تانچو قائز بوزان اتا تانچو مضمون سے پران بچ کیا آو یا ایھا الذین آمن دست توقف کرن ٹھارا بزی کرن تکیازی یسی قرآن مجید پران وول تو بوزان وول یا چو یسی صاحب ایمان یسی مومن امی چو پران پران اللہ تعالی کیا ونن اے ایمان بائی يا ايها الذين امنوا فاسقي اليها سمك برابر كان تھا دير كان دار اتكن کہ رب کیا تمہیں فرماوا فانه خير تصابه او شر تصرف عن يا ايها الذين امنوا بوزك ام پتہ جب كان دير بوزان يا سي الله تعالى کا حکم دیوا تک پر کے جام نہ تا سی بت الله تعالى کوئی شر نہیں چنو کا يتن كاشي يتن كور الله تعالى ونن توي ما كاشي معاملات اندر پوری پر اسنا چه ہے جان ہی نہیں رس پت ہے ڈپریشن گو گھر گسا یہ گھر ماحول گو برباد یلی حج ساتن شکار کا انسان ہے گسان الله تعالى چھ ونا پتہ جس میون یاد کر پت کم زاد یاد کر اذكر الله مگر یہ چھ حج ساتن معاملہ اتن ذکر ذکرن کس یرا أمي معاملات من سكدي الله تعالى پور ذهن من لگا ات سيت گھر اس اندر بس اوقات اخ بوت یہ چھ ڈپریشن شکار کسا چھ پور گھر کس ماحول اثر برباد کیتا بج معاش است گس اور انشاءاللہ میں چھ ذهن اس اندر تائی او امی آیہ کریم مضمون میں یتن سمجھ کی چھ اللہ تعالی ہمی ہوئے زبط فرما اللہ تعالی فرمان یا ایو الذین آمنوا اذکر اللہ ذکرا کثیرا اے ایمان والو تشو اللہ تعالی حکم دیوان کثرت سان کریو تم سے ذکر اوے حدیث مبارک اندر بیان کرن محمد رسول اللہ فرماوانا سی مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت زبردست مثال فرمو صحابو اخ شخص سوسائٹی میں دو قسم انسان اخ شخص جو یہ رب سن یاد کران بیاخ چھ رب سے یاد کران پر یہ من دن میں نہیں تمثیل کر بیان محمد رسول اللہ نہ تے ونا با یہ من دون شخص نہیں ماش تک دن میں نفر اخ چھ رب سن یاد کران بیاخ چھ رب سے یاد کران نہ یہ من دون ہز مثال چھ یہ من کہ ماش اس من چھ اخ مرد بیاخ زندہ یاد کرن وہ کیا چھ چھ زندہ یس نو رب سن یاد کران یہ اجن کیا چھ انسان ونا چھ مرد مرد یہ زندہ تو مرد چھ مس انسان چھ پتہ امس مرد سنس کیفیت ہے اس یہ امس انسان اس گس اور وجہ کیا چھ یہ رب سن یاد کر اویز بیان کران محمد رسول اللہ صلی اللہ فرما ثلاثه لا يرد الله دعاءهم صحابہ تری قسم کے لوگ چھ یمن ہن دعا اللہ تعالی رد چھن کران کی کچ قسم کے لوگ فرما صحابہ تری قسم کے لوگ چھ یہون دان خالق کائنات رد شکران فرما الذاکر اللہ کثیر فرق آگو دعا بیا گو رب سن ذکر یہ چیز دعا گو یل انسان اللہ تعالی منگان و انسان چ سوال کران بیا گو ذکر اللہ منے گو اللہ تعالی سن یاد کر وہ اللہ تعالی سن یاد کرن منے گو چھ رب سن بڑے ہی بیان کرن دعا کرن گو عموما دعائی مسئلہ عموما کہ اللہ تعالی چھ دبا مے کر عطا مگر فرمو کہ تمی سن دعا چھن اللہ تعالی رد کرن اذکر اللہ کثیرا اس کثرت سان کم سن یاد اس کرن
دعا قبول کیا چھن ایسا قبول کیا چھ گسن دعا کو ایم کو معنی کو ذکر چھ اخ یتن دعا چھ بدل چھس اوا یہ مسات اللہ تعالی سن یاد اسو کر اور کثرت سان اج یاد کران رب سن ذکر اور ایم پتہ دعا مگر نے دعا چھ مانگن گڑے کون سوا گڑ کے رب سن تعریف الحمدللہ سبحان اللہ الله اكبر کو بہتر چھ یس کثرت استان کثرت سان رب سن ذکر اج کران ایم پت کر کیا دعا اللہ تعالی چھ نیم سن دعا کران رات ایم پت فرمو محمد رسول اللہ فرمو ودعوت المظلوم ودعوت المظلوم بے چھن اللہ تعالی رد کران تیم سن دعا یمس پر ظلم اج گسان شو خطر نخ مس ظلم اس زبردست کھوزا تکیا اللہ تعالی یم سات کس پر ظلم چھ یہ مظلوم بنان یہ چھ مظلوم بنان اور یہ ظلم کرن وول کیا چھ بنان چھ ظالم بنان فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمی مظلوم سن دعا زبردست کھوزا اللہ تعالی چھ ایمی دعا رد کرن کی بلکہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یم سات بحثت گورنر بحثت دائی بحثت مبلغ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوز یمن کو فرماس کہ اے معاذ رضی اللہ عنہ انک تاتی قوما اہل کتاب ژے ہسا چھ گژھن یمن کن ژے گژھی خبر آسن سہ قوم چھ تم کیا چھ اہل کتاب مبلغ اس کس خبر آسن بہ کمن چھس واز پران بلکہ اگر کن جائے تبلیغ کرنے گسی امس گس خبر آسن یت کو معاملات چھ اگر ات معاملات چھ کم قسم کے معاملات چھ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک تاتی قوما اہل کتاب معاذ بن جبل چھ یمن گسن مگر چھ گسی ذہن اس اندر آسن تم کیا چھ تم چھ اہل کتاب نے اہل کتابن چھ تصور پیغمبر اہل کتابن چھ نزول کتاب کی ایمان پت ایمان اس کیا کوت تم مگر یہ چھ تم کنسپٹ موجود ام بچو حدیث طویل سچن میں ذکر کرن فرماس گڈ پڑھنے جک تم لا الہ الا اللہ محمد رسول یہ تم کلمہ پڑھن اصل چیز چھ توحید اصل چیز چھ رسالت فرمو یم سات کلمہ حق تم پڑھن ام پت ونج اللہ تعالی چھ پانچن یس پانچ نماز رات اس دوس پر فرض کر ام پت یم سات نماز تہ پڑھن پت ونج زکات بے کر جی کام کی زکات ہز تتی تم لوکن یمن کن غریبن ہز امیرن ہز غریبن دس مگر امی حدیث کس آخرس پہ معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ وصیت کرمز محمد رسول اللہ اس حدیث سے رلان اتقی دعوت المظلوم معاذ بن جبل مظلوم سندس دا سے جی کھوچان چی تور بحثیت گورنر لکھ روزن سے ماتحت مگر چی وصیت کران محمد رسول اللہ اتقی دعوت المظلوم مظلوم سندس دعا سے زبردست کھوچان اور بے چھ ضروری کہ یمس پر ظلم آسے سو مسلمان آسے کن غیر مسلمان ضروری چھ خبر غیر مسلمان تم آسے امس چھ صحیح خبر یتما ون یا اللہ پن تصور مطابق فر اتق دعوت المظلوم فانه ليس بينه وبين الله حجاب مظلوم سندس دعا سے جو کھوچان تکیاز امس مظلوم اس ربس درمیان چھ کہین پردہ پت روزان اتق دعوت المظلوم فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ تری قسم کے لوگ چھ یومن ہن دعا اللہ تعالی رد چھن کران آگو یم کثرت سان رب سن ذکر آسن کران دیم فرمو کہ مظلوم سن دعا چھن رب رد کران فرمو وال امام المقصد بے سربراہ آس لوکن ہن سٹیٹ آس ملک آس چلاوان یا کن لیول اندر آس جھٹ لوکن ہن اور ام پت آس پنس منصبس تو عہدس تو لوکن سے انصاف کر
أمس إنصاف كارن ويلسون دعاء تيشون الله تعالى راد كارن إيش ذكر فزيلة ذكر شو إنسانس ابن تيمية رحمة الله عليه شو أقاد نجمس سو شو لكان كي إما إيش مؤمن شو أمس أساس شو الله تعالى ذكر س جسمني إنرجي تجوان شو طويل شيء ذا كي أقو إنسان إطمئنان ميلان نا أمس أساس شو جسمني إنرجي تميلان أمس قوة ميلان إذا غرنا أندر أهل عيالة أندر قصي ذكر واري اهتمام كار شو واري الله قد مست ابن تيمية رحمة الله على سنج قول كي إنسان أساسا شو رب سن ياد كي جسماني قوة عطا كران أر آتش حديث مبارك حديث مبارك أندر شو آمد بيان شو كران حضرت علي مرتضى رضي الله تعالى عنه فرمك أن فاطمة رضي الله عنها شقت ما تلقى من أثر الرحى فأتى النبي صلى الله عليه وسلم سبي فانطلقت فلم تجده حضرت علي مرتضى رضي الله تعالى عنه بيان كران كي غرس اندر يمسات بروتش غرتي چلاوان يعني اوت بيهانس گریٹس چلاوان اور ایم گریٹس سے اس ہٹ کھسان خواتین ان سی کن پیوان دبان ایم نی مشقت ایم مشقت شکایت کر ایک دو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اور ایم پتو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج اس پیغمبر کریم کے صلی اللہ علیہ وسلم یہ اللہ کو تک وظیفہ کہ حدیث مبارک پور میں ایم موجب تے تاکہ یہ بناو اس پنن گھرن ہند وظیفہ خاص کر یہ دور اس اندر یہ دکھ کو دو پریشانی کرن اس بڑان یہ تی مشکلات دکھ کو دو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کہ حضرت فاطمہ زہرا گئی آئی مشقت شکایت کرنے در خدمت محمد رسول اللہ تاکہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم من مانگن کا غلام اگر چھو خدمتگار چھو میں کرتا ہوں آتا یم سات یم وکی ات لبیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوجدت عائشہ فاخبرتها ات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی حضرت فاطمہ ان کو یہ شکایت و پیش کمس حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی بس بس پنس مجلس یم مقصد خاطر آمس فأخبرتها دبان يمسات تشريف محمد رسول الله فأخبرته عائشة بمجيء فاطمة رضي الله عنها فجاء النبي صلى الله عليه وسلم حضرت عائشة صديقة رضي الله تعالى عنها نقول يه واقع ما بيانكو من رسول الله يا رسول الله حضرت فاطمہ زہرا اس آمد رضی اللہ عنہ اور سوس کرا شکایت کہ یس می گریٹنگ چلاون پیوان چ ایم سی چ مشقت می بات ہے راوی بیان کران کہ فجاء النبی صلی اللہ علیہ وسلم الینا وقد اخذنا مزاجنا إلى رسول الله صلى الله عليه وسلم پنس گرس اندر تشریف انان چھ امس چھ حضرت عائشہ صدیقہ فرماوان حضرت خدی حضرت فاطمہ زہرا اسیت پٹھ امز یہ شام وقت حدیث مبارک الفاظ چھ بت یہ ونان شام وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن گھر تشریف تھاوان کہ یم چھ واتان در خدمت حضرت علی مرتضی رضی اللہ تعالی حضرت فاطمہ سی یہ ماحول گوس پود گسن سانین گرن آز اگر کان شخص یہ اور ام پت با شام از گھر پت بوج مشس کوری بلوم تے تمی چھ پریشانی خاندارن دیسن زو نہ بن نس وا دو بر چھ و اس یہ مگر یہ ماحول چھ کیس امس مودس امس کوری یا امس بچس چھ بہرحال چھ فقط مودس چھ اس اور مول تے گسی ام قسمک شفیق بنن پنن اہل عیالس
راوی بیان کران کہ امی سات درائی گر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور وہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا سن گھر اور ایم وقت اس بستر شور مت حضرت علی مرتضیٰ تا حضرت فاطمہ زہرا رضی اللہ عنہا حضرت علی بیان کران بہسا گئی اس میں کھڑا مے دبو تھود پیغمبر دیت تھود دلوز بستر سے بس ایم پت اون تسلیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھ مز باغ من بستر از اندر فرمو کہ الا اعلمکما خیرا مما سالتمانی اذا اخذتما مزاجعکما اے علی اس بوز حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ گھر آمس امس مشقت گسان یہ گریٹن چلاوان چلاوان مگر تہ گھو غلام آس دائے آس تاکہ یہ گھرچ کام کر سوئی مگر بسو تہ بدل چیز ہت آمت تہ ہسا دمو بہ وظیف اک کیا دمو بہ تہ وظیفہ امس غلام سند کھت چھ بہتر سوئی وظیف کمائیو کشی پہ ترجم فرما کہ تکبرا اربعا و ثلاثین یم سات شامس بستر اندر اچان اذا اخذتما مزاجعکما چھ تہند خاطر تہ میانہ خاطر پریت کانس گھر بچہ خاندار یہ شامس تھکاوٹس اندر آسان اوے میں ابن تیمیہ ونان کہ رب سو ذکر ہسا انسان جسمانی انرجی دیوان اگو اطمینان اطمینان بدل چیز نہ جسمانی ایمان سے تعلق ایمانی مست رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان فرمان کہ بہ ونو کہ اس غلام نوکر سند کھاتے بہتر تہ تو یم سات شامس بسترس اندر اسیو اچان سوئی ترہ لٹ ازیو پران اللہ اکبر کس لٹ رب سن ذکر آگو دعا دعائی مسئلہ سوال کرم پنہ خط رب میں کر آتا بیا آگو کیا رب سن کبریا یہ بیان کر فرما تکبرا اربعا و ثلاثین و تسبحا ثلاثا و ثلاثین اللہ اکبر کیسے چھپارن یہ کر پارن یہ انسان بسترس من بس یہ گھس دونوے بوز گھن پن پہ تو کبرا دونوے بوز ازو پہ فرمو ام پہ ثوئی تری لٹ اللہ اکبر پریو تو سبحا ثلاثین و ثلاثین ام پہ ازو سبحان اللہ پران تیئی تری لٹ و تحمدا ثلاثا و ثلاثین فهو خير لكما من خادم نوکر سند کھت چھ بہتر اور ام پت ازو پران الحمد للہ یہ کر چھ پران فرما محمد رسول اللہ پن حضرت علی مرتضی اور حضرت فاطمہ زہرا دوستو چھ نہ خادم سن ضرورت نوکر سن ضرورت کیا یہ تھکاوٹ چھ گسان شامس کریو آرام تو سمجھاؤ بہ وظیف یم سات دونوے بوت بستر اندر اسی وسان اور ام پت کیا چھ پران اللہ اکبر کس لٹ یہ ترتیب گوڑ اتھے پہ ات گوڑ کیا پھر اللہ اکبر ثوئی تری لٹ پتہ سبحان اللہ تیئی تری لٹ پتہ کیا الحمد للہ تیئی تری لٹ اوے ایم علماء ونان کہ یہ رب سن ذکر ہسا انسان جسمانی قوت دیا تھا انسانس اس ٹینشن چھ یہ انسان سندس جسمس تو ذہنی توانائی ختم سنان دونوں چیز اوے ٹینشن مز نیرن ذہنی تناؤ مز نیرن خاطر ساری کھت بوڑ بار علاج کیا ذکر اللہ ذکر اللہ اخ ذہنی تناؤ ٹینشن یت ونان ام مز نیرن خاطر کس ساری کھت بہتر نسخہ ذکر اللہ بیش اللہ تعالیٰ قوت تی جسمانی تی بخشان انسان یہ کیا او ات مقابل تی کیا یہ ذہنی تناو چو یہ چی انسان سے دی صحت سسنا برباد کری انسان سے دی صحت سسنا خراب کری ات مقابل تو اللہ تعالیٰ کیا ذکر اللہ
اخر ذهنی تناو تہ گس نہ کی ذہن تہ روز ٹھیک اور اللہ تعالی کرے جسمانی قوت عطا جو حضرت علی مرتضی رضی اللہ تعالی حضرت فاطمہ زہرا وظیفہ دیتمت محمد رسول اللہ فرما غلام چھنا تھانا غلامس کیا چھ انسان کرن آرام کرن انسان چھ جسمانی مشقت تہ بچان فرما کریو وظیفہ یوہے اور جسمانی قوت تہ کریو اللہ تعالی عطا اسے یم چھ واریہ تم لکٹ لکٹ مسائل لکٹ لکٹ عمل چھ یہ یتن کا ٹائم تہ لگ اور بیس چھ اگر انسان پکان پکان تہ بن سبحان اللہ الحمدللہ اللہ اللہ مگر یت وظیفہ چھ خاص جائے کتن نماز پتہ تہ مگر اتن فرماو یم ساز تہ بستر شیر بستر مز یہ عمل مش مشکل اگر آز پہ اس تہ کرو شروع گرن ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم چھ مونت حضرت علی مرتضیٰ پیغمبر چھ پنہ دختر حضرت فاطمہ سی وظیفہ دیتمت شام سے بستر مز اچان سہ غلام منگنی چکری اللہ تعالیٰ جسمانی راحت دیتا کہیں چھ ضرور امہ کھت چھ بہتر کیا سی تری لٹ کیا پرن چھ اللہ اکبر اکبر تی تری لٹ کیا چھ پرن سبحان اللہ اور تی تری لٹ کیا چھ پرن الحمد للہ زٕ ژور پانٛژھ منٹ علاوٕ تہِ لگہِ نہٕ اتھ وظیفس کینٛہہ اور یُس اسہِ زیر تفسیر آیہِ کریم چھُ اللہ تعالیٰ فرماوان یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا یا رسول اللہ یہِ چھُ مدیٖنس منٛز یِمو پرٛیپوگنڈا منافقو کوٚر وۄنۍ چھُنہٕ أتھۍ سۭتۍ سٲرٕے زندگی صرف کرٕنۍ یہِ ٲس گرٕ گرٕ بحث بناوُن ذہنی تناو گژھِ پٲدٕ امہِ پوٗرٕ امہِ ماحول منٛز کٔڑوُکھ اہلی ایمان وۄنۍ نیرِ کِتھ پٲٹھۍ یا ایھا الذین آمنوا اے ایمان والو اذکروا اللہ ذکرا فرما وسبحوہُ بکرۃ و اصیلا بیٚیہِ زِ اللہ تعالیٰ سٕنٛز تسبیح پران صُبحس تہِ تہٕ یہِ آیہِ کریٖم چھُ مدیٖن کِس تتھ ماحولس ہیٚچھناوان اسہِ تمہِ ساتہٕ کٕم معاملات آسن مسلمانن گٔمٕتۍ یتھ پوٗرٕ منافقن لابی ٲس پرٛوپگنڈا کران ییٚمہِ سۭتۍ الزام اوس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذاتس لگان ییٚمہِ ساتہٕ مسلمانن ہٕنٛز شخصیتس داغ دار یِوان کرنہٕ یِتھٮ۪ن معاملن منٛز نیٖرِو مگر کمہِ سۭتۍ نیٖرِو تُہۍ اذکروا اللہ ذکرا کثیرا اللہ تعالیٰ سُنٛد ذکر کٔرِو یہِ ٹینشن گژھِ ختم امہِ مضموٗنُک تہٕ آیہِ کریٖمُک ربط اگر اسہِ یہِ سمجھ آو تیٚلہِ چھُ سانہِ خٲطرٕ واریاہ بہتر نُسخہ تِکیٛازِ تاریخٕکۍ واریاہ دور چھِ مُشکِلاتن ہٕنٛدۍ گُزریمٕتۍ ذہنی تناوٕکۍ مگر واللہ عالم اسہِ چھُ باسان یہِ دور چھُ گُزریومُت کہِ یُس وٕنکیٚن چھُ برونٛٹھ اوس نہ بُزرگس شیٹھِ وٲرۍ تناو گژھان پٲدٕ یا اہل عیالٕچ پریشٲنی آسٕس مگر آز چھُ لۄکُٹ بچہِ تہِ ذہنی تناو شِکار اہل عیالٕے چھُ سورُے ذہنی تناو شِکار أسۍ گرن اندر کٔرِو یہِ وظیٖفہٕ پٲدٕ شۄنٛگن وِزِ ٲسۍ بچس تہِ ونان بٔچی تہِ ونان خانٛدارنہِ پانہٕ تہِ ٲسۍ پران رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھُ حضرت علی تہٕ حضرت فاطمہس ووٚنمُت کہِ دس اللہ تعالیٰ کٔرِو جسمٲنی قوت عطا ژٕ ہسا ٲسۍ پران اللہ اکبر ژۄیہِ ترٕٛہ لٹہِ سبحان اللہ تیٚیہِ ترٕٛہ لٹہِ الحمد للہ تیٚیہِ ترٕٛہ لٹہِ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہُ بکرۃ و اصیلا امہِ چھُ اللہ تعالیٰ فرماوان ہُو الذی یصلی علیکم و ملائکتہ لِیُخرِجَکُم مِنَ الظُّلُمَاتِ اِلَى النُّور وَکَانَ اللّٰهُ بِالْمُؤْمِنِینَ رَحِیمًا اللہ تعالیٰ سُنٛد ذِکر کٔرِو صُبحس تہٕ شامس کٔرِو رۄب سُنٛد تسبیح تِکیٛازِ سۄ چھو سۄ ذات ہُو الذی رۄب چھےٚ سۄ ذات یُصلی علیکم و ملائکتہ یُس اللہ پنٛنٮ۪ن مومِنن پٮ۪ٹھ رحمت اور برکت نٲزِل چھُ کران
بيش الله تعالى سن فريسي تهندي خطر دعا سن مگر شاك بياخ نعمتك يس مومن آس زمين اس پتن رب سن كيا کرن ذكر آسمان وال چو تمس پر رحمت است آسمان اس پر روزن وال فريسي چو رحمتك دعا سن تهندي خطر امی آیه کریمک ترجم پرو اس انشاءاللہ ین ولی درس اندر اللہ تعالی سو منگا پردگار اس کر فهم قران اتا پردگار اس کر فهم سنت اتا رب سانن حالن پر کر رحم پردگار سانی پریشانی کر دور رب ایت مجلس اندر اگر کا کون کی پریشانی اندر ہن آمد پردگار سو کرن تم تل آزاد پردگار سو کرن تم تل آزاد پردگار سو منگا پردگار سانن حالن پر کر رحم بیمارن بخش شفا گر کن بیمارن بخش شفا ہسپتال کن بیمارن بخش شفا پردگار یہ مجلس چا چانی رضا خطر ایوان قائم کر یم قائم کرمس یم کران چھ یم یت حاضر گسان پردگار تیون دنیا کر آباد تیون اخرت کر آباد پردگار سون داخل وجود کر منور قران مجید کی نور پردگار سن گھر تھا منور قران مجید کی نور رب سانن حالن پر کر رحم رب سانن حالن پر کر رحم ھذا وصلی اللہ علی سیدنا محمد و علی و صحابہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ